خبر شامل کرتے ہیں کے ٹی وی نیوز سے۔ احمد پور شرقیہ اچ شریف میں ملک مظہر اعوان کی رہائش گاہ پر نوابزادہ بہاول خان عباسی کی آمد۔ حلقہ این اے 174 سے پی ٹی I کی ٹکٹ پر الیکشن لڑنے کا اعلان کر دیا۔ رپورٹ ملاحظہ کیجیے۔ میں جو ہاں، میں کوئی وعدہ شعدہ ہݨ کائنی کریندا۔ میں اتنا وعدہ کریندا کہ میں انشاءاللہ پوری کوشش کریساں کہ میں اپݨے فرض ادا کراں۔ جو بہاولپور ریاست دے جو مسائل تھیندے پئن، پاݨی دا ہے یا ٻیا کوئی مسائل ہے، ہوندے وچ تساں سارے صحافی برادران وی اتھاں کافی ٻیٹھے، اے کٹھے تھی تے آواز چاتا ونڄے۔ چولستان اچ جو حال تھیندا پئے، او اساں دے بھرا کائنی، او اساں دی عوام کائنی، او سارے عوام ہے اساں۔ تساں سارے مہربانی کرو تے ہیں ڳالھ کوں پوری طرح چاؤ، آواز کوں چولستان۔